أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأول الأنبياء آدم عليه السلام، وآخره محمد عليه الصلاة والسلام. ئىمام نەسەپى رەھمەتۇللا ئەلەيھ شۇنداق دەيدۇ: پەيغەمبەرلەرنىڭكى بىرىنچىسى، ئەۋۋىلى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدۇر. ۋە ئۇ پەيغەمبەرلەرنىڭكى ئەڭ ئاخىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدۇر. بىز ئەھلى سۈننە ۋەل جامائە مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز دەيدۇ. بىزنىڭكى ئېتىقادىمىزغا ئاساسەن، بۇ شەرھى ئەقائىدى نەسەپى ۋە نەسەپى، مەتنى نەسەپى دېگەن كىتابنىڭ ئۆزى، بۇنىڭكى شەرھىسى بولغان شەرھى ئەقائىدى نەسەپى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. يەنى مەتنى ھەم شەرھىسى. ئەمدى بۇ، مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئۆزى تەمسىل قىلغان ئېتىقادى تەرەپتىن تەمسىل قىلغان بىر نېمە ئۇ كىتاب. شۇ كىتابقا ئاساسەن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى نېمە قىلغان؟ شەكىللەنگەن. ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام تاھاۋى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئەقىدەتى تاھاۋى دەيدىغان كىتاب بار. ئۇنىڭدىن باشقا يەنە باشقا بىر مۇنچە نېمىلەر بار، كىتابلارچۇ بار. ئەقىدە توغرۇلۇق. شۇ كىتابنىڭكى ئۆزى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنى تارىختىن بۇيان تەمسىل قىلىپ كېلىۋاتقان، شۇنى شەكىللەندۈرۈۋاتقان نېمە ئۇ بىر كىتاب. بۇنىڭ ئوتتۇرىغا قويغان بۇ كىتابلارنىڭ ئۆزى جەزمەن نېمە ئۇ ھەقىقەت قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئومۇمىي روھىغا نېمە ئاساس، نېمە مۇۋاپىقچۇ كېلىدۇ. بۇنى يەنە مىڭ يىل، نەچچە مىڭ يىل، يەنە نەچچە يۈز يىلدىن ياقى پۈتۈن ئىسلام دۇنياسى ئەھلى سۈننە ۋەل جامائە دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى بۇنىچۇ قوبۇلچۇ قىلىپچۇ كەلدى. بۇ توغرا دەپ. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى ھازىرقى ئوقۇۋاتقان كىتابىمىزمۇچۇ شۇنىڭدىن بىر پارچىسى بولغان، يەنى شەرھى ئەقائىدى نەسەپى دېگەنچۇ كىتاب. ئەمدى بۇ كىتابنىڭ ئۆزىدە ئالدىنقى دەرسىمىزدە ئاللا تائالانىڭكى پەيغەمبەرلەرنىڭكى ئەۋەتىشتە بىكار-پاكار ئەۋەتمىدى. ئۇنىڭ نېمە؟ ئۇنىڭ ھېكمەت، ئۇنىڭدا بىر سەۋەبچۇ بار دېدۇق. شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى بۇ پەيغەمبەرنى ئەۋەتىش بىكار-پاكار ئەۋەتىپ، بىكار مۇنداق قىلىپ قويدى. ئۇنىڭكى بىر قانچە نېمىسى بار، ۋەزىپىسى بار، قىلىدىغان ئىشى بار. شۇ ۋەزىپە بىلەن ئۇلارنىچۇ ئەۋەتتۇق دېدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىردىنبىر دەلىل پاكىتلارچۇ بار. بۇنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇنى شۇنى قىلىش ئارقىلىق ئۆزى قىلغىنىكى مەلۇم بىر قىسمىنىكى ئۆزى ئادەت تاشلاپ بەركەتسىمۇ، ئۆزى قىلغان بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئىككىنچى بىر ئادەم قىلالمايدىغان، ئاللا ئۆزى قىلغاندىكى ئۆزىنى مەلۇم دەرىجىدە ئۇنىڭغا ئۆزى پەيغەمبەر ئىكەنلىكىنى كۈچلەندۈرۈپ، ئۇ خەقنى ئېتىراپ قىلغۇزىدىغان بىر خىل ئىشنىكى، يەنى مۆجىزىنىچۇ بېرىش ئارقىلىق كۈچلەندۈردى دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، مانا تارىختىن بۇيان ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ راستكەن. بۇ نېمە؟ ھەقكەن. بۇ بىزنىڭ نېمىمىز؟ ئېتىقادىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ پەيغەمبەر دېگەن ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان بىر ئىنسانكەن. ئىنسان بولغاندىكىن بۇنىڭكى بېشى ۋە ئايىغىچۇ بولىدۇ. ئۇنىڭكى بېشى كىم؟ ئادەم ئەلەيھىسسالام. ئادەم دەيدىغان بىر نېمە بار؟ بىر ئىنسان بار. بۇ پۈتكۈل ئىنساننىڭكى، مانا ئىنسانىيەتنىڭكى پۈتكۈل ھازىرقى 8 مىليار نەچچە يۈز، شۇنىڭدەك ئۇنىڭكى ئالدىدىكى نەچچە مىليار ئىنسانلارنىڭكى بوۋىسى، ئاساس مەنبەئى، ئۇرۇقى شۇ ئادەم. مانا ئۇ ئادەم بولۇپ، يەنى ئادەم ئەلەيھىسسالام بولۇپ، بۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى مانا ئايالى بولغان ھاۋۋادىن ئىبارەت بولغان ئىككىسىنىڭكى پۇشتىدىنچۇ كەلگەن. مەيلى ئۇ ئىنگلىز بولسۇن، ئاق تەنلىك بولسۇن، قارا تەنلىك بولسۇن، سېرىق تەنلىك بولسۇن، قوڭۇر تەنلىك بولسۇن، قىزىل تەنلىك بولسۇن. مەيلى يەر شارىدا مەن ئىنسان دەۋاتقان ھەر قانداق ئىنساننىڭ ئۆزى قارا تەنلىك، ئافرىقىلىق ياكى ياۋروپالىق ياكى ئاسىيالىق ياكى ئوكيانۇس ياكى شىمالىي ياكى جەنۇبىي ئامېرىكا قىتئەسىدىكىلەر بولسۇن، ھەممىنىڭكى ئاتىسى بىرىنچى، بىرىنچى ئوق كىم، بىرىنچى ئۇ نېمە، ئۇرۇق كىم؟ ئادەم ئەلەيھىسسالام. ئادەم ئەلەيھىسسالام كېلىپ، ئاندىن كېيىن بۇلار نېمە قىلدى؟ تۈگەيدۇ. يەنى باش نېمىسى شۇ. بۇ ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى قولى بىلەن ئۆزى بىۋاسىتە نېمە قىلغان؟ ئالاھىدە ياراتقان بىر مەخلۇق. نېمە ئالاھىدە ياراتقان مەخلۇق؟ ھەرگىز ئىنسانلارنىڭكى، ئۇنىڭكى ئەجدادى ۋە ئۇنىڭكى، مانا، ئۇنىڭكى نەسلىنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مۇبھەم بولغان، ئۇنىڭكى ماھىيىتى يوق، سەپسەتە، خاتا، مۇشۇنداق ئىشەنچسىز بولغان، گۇمانىي ۋە شەك بولغان نەرسىدىچۇ كەلگىنىچۇ يوق. نېمە كەلگىنى يوق. مانا بۇ ئىنسانلارنىڭكى جەزمەن ئۇنىڭكى باشچىسى بولغان، بوۋىسى بولغان ئادەم ئەلەيھىسسالام. ئادەم ئەلەيھىسسالامدىن ئاندىن كېيىن ئىنسانلار ھازىرقىدەك مۇشۇنداق مانا بىر-بىرسىنى ئېگىپ، تېگىشىپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىنسانلارنىڭ نەسلى مانا مۇشۇ يىل كەلگەن ۋاقتىدا. ئەمدى ئادەم ئەلەيھىسسالام بىلەن ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزى بەلكىم 7000 يىل، 10000 يىل ئەتراپى دەپ قارىلىنىدۇ. ئىسلام نېمىسىدە، ئېنىق قۇرئانى كەرىمدە ياكى ھەدىس رەسۇلۇللادا يوق. لېكىن شۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا دەۋاتقان پەيغەمبەرلەرنىڭكى قانچە ياش كۆرگەن، ئۆمۈر كۆرگەن دېگەندەك، مۇنداق مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالام، ئادەم ئەلەيھىسسالام 1000 يىل، ئۇنىڭدىن كېيىن ئىدرىس ئەلەيھىسسالام، شىس ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام 1000 يىل ئۆمۈر كۆردى، ئۇنىڭدىن كېيىن سالىھ، ھۇد ئەلەيھىسسالام، شۇئەيب ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەندەك، بۇنىڭدىكى يىل نېمىسىنى ئۆمۈرلۈك ھېسابلاپ، شۇنى ئادەم بىلەن ھازىرقى مىلادىدىن بۇرۇنقى، يەنى ھازىرقى بىر دەۋرىمىزدىن بۇرۇن دەيلى، 7000 يىلدىن 10000 يىل ئەتراپى بولدى دەپ تەخمىنچۇ قىلىشىدۇ. بۇ ئىسلام تارىخىدىكى تارىخشۇناسلارنىڭكى ئوتتۇرىغا قويغان نېمىسى، ھەقىقىتى. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى مۇشۇ يەر شارىغا ئاپىرىدە بولۇپ پەيدا بولۇشى قانچە يىل بوپتۇ؟ 10000 يىل. مانا قالغان ما سەپسەتە، ئۇ نېمە ئۇ؟ سەپسەتىدىن ئىبارەت بولغان، مانا خۇراپىي، ئەسلى يوق. ئۇ نېمە ئۇ خۇراپىي ھەممىسى؟ ئۇنىڭ ھېچقانداق بىر ئىلمى يوق. پەقەت گۇمان ئارقىلىق ئۆزى خىيال قىلىپ، مۇنداق ئويلاپ قويۇپ، بىر نەرسە ماقۇل، بىر نەرسە تەتقىق قىلىپ چىقارسىمۇ، ئۇ نەرسىنى ئۆزى توغرا قىلالامدۇ؟ مانا مۇشۇ نەرسە ئارقىلىق بىز نېمە قىلدۇق دەپ، نەچچە مىليون، نەچچە يۈز مىليون، نەچچە نېمە، ئېرا مۇشۇنداق ئۆتكۈزۈپ، باسقۇچ ئاندىن كېيىن بۇ سۇ بولۇپ، سۇنىڭكى باشتا سۇ، ھوتى، ھوتى، سۇ بولدى، سۇ بولۇپ، دېڭىز ئايلىنىپ، دېڭىزدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چالقىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە چىقىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ نەرسە قۇرۇقلۇق چىقىپ، ئۇنىڭدىن كېيىن مايمۇن بولۇپ، مايمۇننىڭ كۆزى تەدرىجىي بىر قانچە مىليون يىل يېتىپ، ئۇنىڭدىن كېيىن مانا ئىنسان بولۇپ تەرەققىي قىلدى. بۇنى كىم كۆرۈپتۇ؟ ئەڭ مۇھىم بولدى. مانا بۇلارنىڭكى ئېتىقادىدا نېمە دەيدۇ؟ كۆرگەنگە ئىشىنىمىز، بولمىسا ئىشەنمىز. سېنىڭ ئۇ دېگىنىڭنى كىم كۆرۈپتۇ؟ كىم كۆرۈپتۇ؟ نەدە دەپتۇ؟ نەدە دەپتۇ؟ ماقۇل. شۇ ئوقۇپ قويغان، ئاشۇنداق قىلىپ قويغان ئاشۇ ئادەمنىڭ ھەممىسىنىڭ گېپى، ئاشۇ بىلىپ كەلگەن ھەممىسى توغرا بولامدۇ؟ توغرا بولامدۇ؟ مۇشۇنداق گۇمان بىر نەرسىلەرنى ئوتتۇرىدا قويسا، ئۇنىڭ ھېچقانداق بىر ئىلمىي ئاساسى يوق. پەقەت خۇراپىي ۋە سەپسەتىدىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئىنسانلارنىڭكى ئۆزىنى مەن بۇنى ئازدۇرۇپ ئاشۇنداق ۋەيران قىلىۋاتىمەن. بۇنىڭكى ئاتا-ئانىسى بولغان نەسلى بىلمەيدىغان مۇشۇنداق مۇبھەم قىلىپ مۇشۇنداق نېمە قىلىمەن دەپ ئاشۇنداق قىلغان ئاشۇنداق بىر ئوچۇم نېمىلەر بار؟ دۈشمەنلەر بار. شۇ دۈشمەننىڭ ئويدۇرۇپ ئەچىققان گېپىگە ئاساسەن ئىنسانلارنىڭكى نېمىدىن كەلگەنلىكى تېخى، ئەجدادىنىڭ نېمە كەلگەنلىكىنى ئۇقۇلمايدۇ. مانا مۇشۇنداق بىر مەۋسۇم، سەن، سېنىڭكى ئەجدادىڭ، سېنىڭكى نەسلىڭ، سېنىڭكى پۇشتۇڭ نەدىن كەلگەن ئۇقۇلمايدىغان مۇبھەم بىدەم ئۇنىڭدىن بىر نەچچە مىليون يىل مۇنداق، ھەي، شۇنداق بولامدا؟ شۇنداق ئىش ماقۇل. بۇ ئۆزلۈكىدىن بولۇپ قالامدۇ، مەسىلەن؟ بۇ گەپ مۇشۇنداق بولۇپ قالامدا؟ نېمە ئۈچۈن ھازىر بولمايدۇ؟ نېمە ئۈچۈن شۇنداق بولغان؟ مانا ئاشۇ ئىنسانلار شۇ ۋاقىت شۇنداق بوپتۇ. مانا ھازىر بىز ياشاۋاتىمىز، ياشاۋاتقاندىن كېيىن نەچچە مىڭ يىل بولدى. ئاشۇ بۇغداي، قوناق ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئاشۇ جانلىق، جانسىز نەرسىلەرنىڭ ئۆزى ھەممىسى شۇ پېتى كېتىپ ھەقلىق. ئۇ يەردە تۆت پۇتلۇق ئۈچ پۇت، ئۈچ پۇتلۇق بەش پۇت ياكى تۆت پۇتلۇق 10 پۇت بولماقلىق، ئىككى كۆز، ئىككى قۇلاق، بىر ئاغزىچۇ بولۇقلۇق ھەممىسى ئوخشاش. نېمە ئۈچۈن بۇنى ئۆزگەرمەيدۇ؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق تۇرىدۇ؟ نېمە ئۈچۈن سەن كۆزۈڭ كۆرمىگەن، بىلمىگەن نەرسەڭنى سەن ھەقىقەت دەپ مۇشۇنداق، ئۆزۈڭ مەلۇم، مۇشۇنداق ھاكىمىيەت تېپىپ چىقىۋېلىپ ئىمتىياز يارىتىپ، ئىمتىيازنىڭكى سەۋەبىدىن ئۇنداق قىلىپ نېمە قىلسا توغرا بولامدا؟ دېمەك، ھازىرغىچە بۇلارنىڭكى ئىنسان دېگەن نېمە دېگەن، مانا نەچچە مىڭ يىلدىن ياقى تارتىپ تاق كۈنىمىزگە كەلگۈچە ئىنسان نېمە ئىكەنلىكىنى ئۇقماقلىق. نېمە بۇ دەپ. بىز نېمە قىلىمىز؟ بىز ئۇقىمىز. بۇنى مانا بىزنىڭكى مانا پۈتكۈل كائىناتنى ياراتقان ئىلاھىمىز، رەببىمىز بولغان ئاللا تائالا بۇنىچۇ ئۆز قولى بىلەن، ئۆزى قۇدرىتى بىلەن نېمە قىلدى؟ مانا ياراتتىكى، ياراتقاندىن كېيىن، ئاندىن كېيىن زېمىننىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك ھەر يەرنىڭكى ئۆزىدىن ئۇنىڭدىن ئازراق تۇپراق ئېلىپ، شۇ بىلەن ئۇنى مەلۇم مۇددەت ئۇ يەردە يارىتىپ ياساپ، لايدەك ياساپ، ئۇنىڭدىن كېيىن مەلۇم مۇددەت ئۆتكەندىن كېيىن ئاللا ئۆز تەرەپتىن بولغان روھنى پۈۋلەپ، ئاندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام يالغۇزچۇ چىقتى. ئۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالامغا ئاندىن كېيىن يانداپ ھاۋا ئانىمىزنى جۈپ قىلىپچۇ ياراتتى. ئىككىسى شۇنىڭ بىلەن جۈپ قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بولۇش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنىڭدىن ھەر ئىنسانلار ۋە ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن نۇھ ئەلەيھىسسالامدىن ئاندىن ئۈچ، تۆت، ئۈچ بالىسىنىڭ ئۆزىدىن ھەر خىل ئىرقى چوڭ-چوڭ دەۋاتقان بۇلىچۇ ۋۇجۇدقا كەلدى. يەنى بىزنىڭكى ئەسلى نېمە؟ ئەجدادىمىز ئېنىق. نېمە؟ ئادەم. ئادەمنىڭكى ئۆزىنى كىم ياراتقان؟ ئاللا ياراتقان. ئاللا ياراتقان، شۇ يەرگە كېلىپ توختايدۇ. مانا بۇنىڭكىدەك ئۇنىڭكى نەگە كېلىپ توختىغاننى ئۇقۇلالمايدۇ. بىردەم ئۇنى ئۆزگەر دەيدۇ، بىردەم بىلمە دەيدۇ، بىردەم مانا مۇشۇ دېڭىزنىڭ ئۆزى مۇشتاق ھاۋادا مۇشتاق قىلىپ نەچچە مىليون يىل تالقىپ مۇشتاق ھېلىقى سۇنىڭ ئۆزى مۇشۇنداق ھېلىقى شالقالاپ مۇشتاق، يەنى ئايلىنىپ ھەرىكەت قىلىپ يۈرۈپ، ئاندىن كېيىن دولقۇن سەۋەبىدە ئۇندىن كېيىن ماككىتىپ جانلىق چىقىپ قالىدۇ، ئۇندىن كېيىن ئۇ بىر مەزگىل ئۆتۈپ نەچچە مىليون، كىم كۆرۈپ نەچچە مىليون يىل يىغىنى؟ سەن شۇنى كۆردۈڭمۇ؟ بۇ نېمە ئۇ؟ مانا ھازىر دېگىنىمىزدەك، ئۇ پەقەت خىيالى. خىيالى. بەڭگىنىڭكى نېمىسى دەيمىز؟ ئاشۇ ھېلىقى ھاراق ئىچىپ مەستنىڭكى خىيالى ئۇ. ئۇ سەپسەتە، ئۇنىڭ ھېچقانداق ئىلمىي ئاساسى يوق. ئۇ بىر خۇراپە. ئۇنى ئەمدى ئىلمىي دەپ قويسا، ئەمدى ئۆزىنى يۇقىرى ئىلمىي يۇرتىدا ئاپىرىپ، بۇ ئىلمىي تەتقىقات، ئىلمىيغا ئاساسەن، بىزنى ئانداق دەپ قويسا، ئۇ ئىلمىي بولامدۇ؟ ئىلمىي دېگەن نېمە؟ ئەمەلىيەتتە كۆزۈڭ كۆرگەن، تەجرىبىدىن ئۆتكەن، مۇشۇ بىلەن ئەقلىڭ مايىل بولغۇدەك، قايىل بولغۇدەك نەرسە بولىدۇ. سېنىڭكى كۆزۈڭ كۆردىمۇ؟ ئەمەلىيەتتە ئۆتتىمۇ بۇ ئىش؟ كىم دېدى ساڭا بۇنى؟ يەنى دېمەك، بىزنىڭكى ئېتىقادىمىز مانا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەم پەيغەمبەر، ھەم پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى بىرىنچى نېمىسى، بوۋىسى ئاللا بۇ زاتنىچۇ ئۆزىچۇ ياراتقان، يارىتىش ئارقىلىق ئىنساننىڭ ئۆزىنى يەر شارىغا خەلىپە قىلىپ، ئۆزىنىڭ ئورنىدا مۇشۇنداق بىر-بىرسى بىلەن مۇشۇنداق نېمە قىلسۇن، تىنچ ئامان، مۇشۇنداق ئوبدان ياشاپچۇ ئۆتسۇن دەپ مۇشۇنداقچۇ ئىنسانلارنىڭ ھەممىسى مۇشۇنداق شۇ كىشىنى ياراتتۇق. بىز مۇشۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز. ئاندىن كېيىن بىز ئەمدى پەيغەمبەرنىڭ ئۈستىدە توختالغاندىن كېيىن پەيغەمبەرنىڭكى بىرىنچىسى كىم بولدى؟ ئۇ ئادەم ئەلەيھىسسالام بولدى. ئادەم ئەلەيھىسسالام بىرىنچى. ئەينى زاماننىڭ ئۆزىدە بىر پەيغەمبەر دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بالىلىرى ئەنە بىر رىۋايەتتە 70 نەچچە، يەنە بىر رىۋايەتتە 100 يا 200 نەچچە شۇنداق چىقىشى بولغان. شۇ بالىنىڭ ئۆزىگە ئاللا تائالانىڭكى بۇيرۇقىنى شۇ قىلغان. نېمە قىلغان؟ مانا ئاللا تائالا گەپ قىلغان. گەپ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن نېمە دېدى ئاللا تائالا؟ مانا تۆۋەندە ئوقۇلىدۇ. مانا، نېمە دېدى؟ ئۇسكۇن نېمە؟ يەنى، سەن ۋە سېنىڭ ئايالىڭ جەننەتتە تۇرسۇن دېدى. ئۇسكۇن ئەنتە ۋە زەۋجۇكە جەننە. ئۇ يەردە، يا دېدى. ئۇندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ئىسمىنى ئۆگىتىش ئارقىلىق ئاندىن كېيىن بالىلىرىنىڭ ئۆزىگە، مەن ماۋۇ، سىز يەيدىغان نەرسە، ئا نەرسە، مانى يەسە، ئانى يېمەيسە، مانى يەسە، ھەممىنى نېمە قىلدى ئاللا تائالا؟ مانا دېيىش ئارقىلىق، جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق دېيىش بويىچە ئۆگەتتى. ئۆگەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئۆگىتىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئەنە پەيغەمبەرچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەرنىڭ باشلىشى ئادەم ئەلەيھىسسالام. ئەمما ئادەم ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى كىتاب بىلەن سابىت. يەنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا نېمە دېدى؟ ئادەمنى مەن ئۆز قولۇم بىلەن ياراتتىم دېدى. نېمە دېدى؟ ئۆز قولۇم بىلەن ياراتتىم دېدى. مانا بىر قانچە ئايەت شۇ ئوقۇدۇق. مانا يۇقىرىدىكى ئايەتنىڭ ئۆزىدىمۇ، شۇنداق دېدى. ۋە ئىز قالە رەببۇكە لىل مەلائىكەتى ئىننى جائىلۇن فىل ئەرزى خەلىفەتەن. بۇ. ۋە شۇنىڭدەك ئاللا تائالا نېمە دېدى؟ بىردەم، لايدىن ياراتتىم، نېمە، سالسالغا ئوخشاش ياراتتىم، ئانىنى ياراتتىم دېگەندە ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ كىتابتا مانا ئاللا تائالا ئىنساننىڭكى بوۋىسى بولغان ئادەمنى مۇشۇنداق ياراتتىم دېگەن قۇرئانى كەرىمدە بار. باركى، مانا بۇ، مانا ئۇقتۇرغۇچىدى شۇ، مانا شۇ يەردىكى، كىتابنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئادەم ئەلەيھىسسالام بۇيرۇلدى ۋە توسۇلدى. نېمە قىلدى؟ جەننەتتە تۇر دېدى. ئانى قىل، مانى قىل دېدى. ئۇنى قىل، ئۇنى يېمە دېدى. مۇشۇنداق دېيىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ پەيغەمبەرچۇ بولىدۇ. جەزم قىلىش بىلەن جەزمەن شەن بولمىغان دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ئادەم ئەلەيھىسسالام زامانى يەنە بىر پەيغەمبەرچۇ يوقتى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنى كىم قىلدى ئۇ؟ ئۇنى كىم دېدى؟ ئۇنداق پەيغەمبەر ئۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسە كەلمىسى ۋەھىي بىلەن بولىدۇ. ئاللانىڭ بۇيرۇق ئادەم قىلغاندا ئەمەس، بۇنىڭ غەيرى بىلەن بولمايدۇ. ۋەھىي بىلەن بولدى دېگەن گەپ نېمە بولىدۇ؟ ئۇندىن كېيىن پەيغەمبەر بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش، مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر، مانا پەيغەمبەرلەرنىڭ بىرىنچىسى ئىكەنلىكى يۈزىدە نېمە بار؟ سۈننەت بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىم شۇنداقچۇ دېگەن. ئادەم ئەلەيھىسسالام تۇنجى قېتىم ئاللا ياراتقان نېمە؟ ئىنسان دەپ. ئۇنىڭدىن باشقا پۈتۈن مۇسۇلمانلارنىڭ بىرلىككە كەلگەن نېمىسى ئۇ؟ مەن مۇسۇلمان دېگەن ئادەملەرنىڭكى بىرلىككە كەلگەن ئۆلىمالىرىنىڭكى، ئىلىم ئەھلىنىڭكى، ئىلىم ئىنسانلىرىنىڭكى بىرلىككە كەلگەن نېمىسى؟ مەسىلىسى. ھەممىسى بۇنىڭغا ئىتتىپاق. ئۇنداق بولغاندىكىن، ئادەم ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىكى ئىنكار قىلىش بەزى ئۆلىمالارنىڭكى نەقىل قىلغان، شۇ گېپىگە ئاساسەن بولىدۇ، ئۇ كۇفۇر بولىدۇ. يەنى ئادەم ئەلەيھىسسالام نېمە ئەمەس، ئۇ پەيغەمبەر ئەمەس دېسە، ئۇ چاغدا قۇرئانى كەرىمدە نېمە دېدى ئاللا تائالا؟ مانا، ئۇسكۇن ئەنتە ۋە زەۋجۇكەل جەننەتتە. جەننە. ۋە كۇلا مىنھا رەغەدەن ھەيسۇ شىئتۇما ۋە لا تەقرەبا ھازىھىش شەجەرەتە فەتەكۇنا مىنەز زالىمىن دېدى. مەن مۇشتاق دېدى. دېگەندىكى، ۋەئەللەمەل ئادەمەل ئەسما كۇللاھا دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولغان بولدى؟ يەنى بۇ بۇيرۇق. بۇ نېمە ئۇ؟ ئاللا ئانى قىل، مانى قىلچۇ دېدى. شۇنىڭدەك ئۆزىنىڭكى بالىلىرىنىڭ ئۆزىنى، ئانى قىلىڭ بالىلىرىم، مانى قىلىڭلار دېدى. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئىسلام نېمە ئەسلى؟ نېمە ئىسلام ئەسلى؟ ئۇنىڭدىن كېيىن مۇشۇ بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ، بولۇپمۇ نۇھ ئەلەيھىسسالامنىڭكى زامانى كەلگەن ۋاقىت 1000 يىلدىن كېيىن، بۇلارنىڭكى ئوتتۇرىسىدا شىركتىن ئىبارەت بولغان ئەسلى تەۋھىد ئېتىقادىدىن چەتنەپ، مۇشۇنداق بىر ئېتىقادقا ئىنسانلار نېمە قىلىپ قالدى، ئۇ چاغدا بارلىققا كەلدى. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن تۇنجى بولۇپ بۇنى توسىدىغانغا نۇھ ئەلەيھىسسالامنى ئاللا پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتتى. مۇنداق دەيدۇ. ئەمما مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەرلىكى بۇ ئەڭ ئاخىرقى پەيغەمبەر دېدۇق. مانا بۇ ئەڭ ئاخىرقى پەيغەمبەر ئىكەنلىكىنى قۇرئانى كەرىمدە ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەم شۇنىڭدەك پۈتۈن مۇسۇلمانلار خەلقى بۇنىڭغا بىر ئىتتىپاق. نېمە؟ ئەھلى سۈننە ۋەل جامائەدىن ئىبارەت بولغان كىشىلەرنىڭ ھەممىسى نېمە؟ ئىتتىپاق. بۇنىڭدىن كېيىن ھېچقانداق بىر پەيغەمبەرچۇ كەلمەيدۇ. مەيلى قانداق قىلىۋالسۇن، قايسى مىللەتتىن بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنداق بىر پەيغەمبەر ھەرگىز ئاللا تائالا ۋەھىي قىلىپ، ئانداق قىلدى، مانداق قىلدى دەيدىغان ئىشچۇ بولمايدۇ. تۈگىدى. 1400 يىلدىن ھازىرچە تۈگەپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن چىققانلىچۇ ھەممىسى كاززاپ، ئالدامچى، بۇ نېمە، قويمىچىلاردىن ئىبارەت بولغان قىزىل كۆزلەر. بىز ئۇنىڭغا قايسى مىللەتتىن بولسۇن، ئۇنى قەتئىي نېمە قىلىمىز، ئىنكار قىلىمىز، ئۇ پەيغەمبەر ئەمەس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەرگە قانداق ئوقۇيمىز دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن پەيغەمبەر دەپ مۇشتاقچۇ دېگەن. ئۆز-ئۆزىچۇ دېگەن. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى ئاساسەن مۆجىزىنىچۇ ئاشكارا قىلغان. قانداق قىلغان ئەنە؟ ئۇنىڭكى مۆجىزە ئىكەنلىكى ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، ھەم ئۇنىڭكى ھېسسىي مەنىۋى يولىدۇر. ھېسسىينىڭكى ئۆزى نېمە؟ ئۆزىگە 23 يىل مۇددەتتە ئادەتتە سىرت بولغان ناھايىتى جىق ئىش بولدى. ئەمدى مەنىۋىسى نېمە؟ قۇرئانى كەرىم شۇ چاغدىن تارتىپ قۇرئاننى كەلتۈرۈپ باق. بىر ئايەت ئۇنچە كەلتۈردى. ئۇنداق بولغاندىكىن مەن نېمە ئىكەنمەن؟ مەن مۇشۇ ئىشنىڭ ئۆزى مەن ئاللانىڭ پەيغەمبىرى دېگەنچۇ گەپ بولدى. بۇنى شۇ ئاشكارا قىلدى. بىز مۇشۇنىڭغا قاراپ نېمە دەيمىز ئۇنى؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پەيغەمبەر دەيمىز. ئەمما پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنى، يەنى مەن پەيغەمبەر دەپ مۇشتاق قىلىشنىڭ ئۆزى جەزمەن بىلىندى. مانا نېمە ئۇ؟ تاۋاتۇر بىلەن. نېمە بىلەن ئۇقتۇق پەيغەمبەرنى مۇشتاق دېگەننىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋا قىلىپ، مەن پەيغەمبەر دېگەن قانداق ئۇقتىڭىز دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە نەچچە مىڭ نېمە بار؟ كىشىلەر بار. مۇئمىن، مۇسۇلمان، كاپىردىن تارتىپ. بۇلار ھەممىسى نېمە دېدى؟ ۋاي پەيغەمبەر دەۋاتىدۇ بۇ ئادەم، مەن ئاللانىڭ ئەلچىسى دەۋاتىدۇ دېدى. بۇ بىزنىڭ كۈنىمىزگە كەلگۈچە ھەدىس كىتابلىرى، باشقا كىتاب، تارىخ كىتابلىرى يېتىپ كەلدى. ئەمما مۆجىزىنى ئاشكارا قىلىشچۇ؟ مانا ئۆزىنىڭ پەيغەمبەرنى ئىسپاتلايدىغان بىردىنبىر دەلىل بولغان، ئۇ دەلىلنى ئاشكارا قىلسا ئىككى خىل يول بىلەن نېمە قىلغان، ئۇنى ئاشكارا قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىرى، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ كالامى بولغان قۇرئانى كەرىمنىچۇ نېمە قىلغان، ئۇنى ئوتتۇرىغىچۇ قويغان. مانا، ۋەھىينى ھازىر مانا ئاللا ماڭا سۆزلىدى دەپ ئۇنى ئوتتۇرىغا قويۇپ، ئۇنى خەققىچۇ دېدى. نېمە قىلدى؟ دېدى. دېگەندىن كېيىن بۇنىڭغا مانا نېمە قىلدى؟ بەلىغ ئۆلىما، بەلىغ بالاغەت كەلگەن بۇلغا ئالىملىرىمىز، يەنى بۇلغا ئالىملار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى، يەنى مەككە مۇشۇنىڭ ئىچىدىكى بۇنىڭغا قارشى تۇردى. ماڭا سەن كىم؟ سەن قانداق پەيغەمبەر بولىسەن؟ سەن دېگەن ئاتاڭ يوق، يېتىم تېخى. سەن ئاپاڭنىڭ قورسىقىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە 5-6 ئاي ياكى 5-6 ئاي كىرگەن ۋاقىتتا ئۆلۈپ كەتسە، سەن ئوقۇمىساڭ، ھېچقانداق بىر ساۋادىڭ يوق، يا بىر نەرسە قىلىپ، يا ئوقۇشنى ياكى خەت يېزىپ بىلمىسەڭ، بىلمەي تۇرۇپ بىزنىڭكى ئىچىمىزدە 40 يىل ياشاپ، ئەمدى موككىتى بېكىتىپ، ئەمدى ماڭا ئاللا تائالا مۇشۇنداق ۋەھىي قىلدى. مۇشۇنداق نېمە قىلدى؟ ۋەھىي قىلدى دەپ مۇشۇنداق گەپنى شۇ دەۋاتىسەن. دېگەندىكى بۇ نېمە؟ ماڭا ئۇ ئەمەس ئۇ. دەپ نېمە قىلدى؟ ئۇنىڭغا مۇشۇنداق قارشى تۇردى. مانا ئۇلارنىڭكى بەلىغ ئىكەنلىكىنىڭكى، بالاغەت، يەنى بۇلغا ئىكەنلىكىنىڭ ئەڭ كامالىي دەرىجىگە يەتكەن تۇرغان. نېمە؟ ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن ئۇلار شۇ پەيغەمبەرنىڭ دەۋرىدە. ئاجايىپ نېمە؟ بالاغەت دەرىجىدە، يەنى شۇ ۋاقىت ئۆزىدە شۇنداق دەرىجىگە يەتكەنكى، پۈتۈن شۇ ئەرەبلەرنىڭ ئادىتىدە، مانا ھەر يىلى ئۈچ-تۆت قاتار ئاشۇنداق بىر نېمە بولغان بولسا، فۇئار دەيمىز، يەنى يەرمەنكە بولىتتى. مانا ئاشۇ ھېلىقى سۇقۇل مەجەننە، سۇقۇل ئۇكاز دەيدىغان ھەج مەۋسۇمىنىڭ ئۆزىدە تۆت دانە نېمە بارتتى؟ شۇ يەرمەنكە شۇ بارتتى. شۇ يەردە بۇلار ئۆز ئالدىغا يىغىشىپ، بىر يىلدا ياقى ئاشۇ يېزىپ كەلگەن شېئىرنى، ئوقۇپ كەلگەن، شۇ يەردە شۇ مۇسابىقە قىلىشتى. مۇسابىقە قىلىشىپ، ئۇلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن كىمنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجە نەچچە ھېلىقى بولغان ئاشۇ ئادەملەر ئۆزى ئاشۇ ئەتراپ ئاڭلاپ، ئاندىن كېيىن بۇنىڭغا ئۆزىگە باھا قويدى. باھا قويغاندىن كېيىن ئۇنىڭكى بىرىنچى دەرسكە ئۇ چاغنىڭ ئۆزىدە تاللانغان بولسا، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى يېزىپ مەككىنىڭ تېمىغا ئاسىدىغان گەپكەن. نېمە؟ كەبىنىڭ تېمىغا. مۇشۇنداق نېمە؟ شۇ قاتاردا ھازىرقى سەبئى مۇئەللەقات دەيدىغان بىر شېئىر بار. جاھىلىيەت دەۋرىدىكى يەتتە، مېنىڭ كەبىنىڭ تېمىغا ئېسىلغان شېئىر دەپ. يەنە بىرسى ئەشر مۇئەللەقات دەپ ئىككىسى بار. ئىككى. مانا مۇشۇنى شۇ ۋاقىتتا قىلغان. مۇشۇنداق تۇرغان، ئۇلار ئاشتاق قىلىپ باق دەپ قارشى تۇرۇپ، ئۇنىڭغا نېمە قىلدى؟ مات بولدى. نېمە بولدى؟ مات بولدى. شۇنىڭ بىلەن ئاجىز كەلتۈرە ئۇلار شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئەكەلتۈرگەن نەرسە قارشى تۇرۇشقان ئەڭ قىسقا بىر سۈرە قۇرئاندىن. قىسقا بىر سۈرە بار، قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دېگەن نېمە؟ ئۈچ ئايەت. ئىننا ئەتەينا ئۈچ ئايەت. ۋەل ئەسرى مەن ئۈچ ئايەت، تۆت ئايەت. ئەڭ قىسقا دەرىجىدىكى ئۈچ قىسقا سۈرىدىكى بىر نەرسە كەلتۈرۈپ باق دېگەندىكىن ئۇ نېمە كەلدى ئۇنىڭغا؟ كەلتۈرەلمىدى. كەلتۈرەلمەي، ئاندىن كېيىن ئۇنىڭكى لەپزى باشقا، مەنىسى ئۇقتۇرمىغان، ئۇقالمىغان، ئاشۇنداق بىر نەرسە ئوتتۇرىدا دەپ باقتى. دەپ ئاشۇ يەردە ئوقۇپ نېمە قىپتۇ، ئاندىن كېيىن ھەممە ئادەم، ھەتتا ئۆزى تۇرغان كاپىرلارمۇ كۈلۈشۈپ كەتتى-دە. بۇ قۇرئان بىلەن بۇ مۇھەممەد دەۋاتقان، مۇھەممەد ئەلەيھىسسالام دەۋاتقان، بۇ قۇرئان دەۋاتقان نەرسە سېنىڭ بۇ كەلتۈرگەن ئاسمان زېمىن پەرق بار، بۇ نېمە بۇ؟ دەپ ئاشۇنداق دەپ كەتتى. بولمىسا، ئۇلارنىڭكى شۇ ئىشقا نېمە بۇ؟ ناھايىتى ھېرىسمەن. قانداق قىلىپ ئاشۇنى مات قىلىپ، ئاشۇ مۇھەممەدنىڭ ئاشۇ گېپىنى، بىزمۇ ئاشۇنداق بىر نەرسە دېيىشقا ھەممىسى ئاشۇنداق نېمە ئىدى، بەك ھېرىسمەنتى. تاۋلۇق. ئاشۇنداق تۇرغان ئۇلار نېمە بولدى؟ ئۇ يەردە ئاجىزچۇ بولدى، كەلتۈرەلمىدى. ھەتتاكى مانا ئۇلارنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ خاتىرە بىمۇھجەتىھىم. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار ھەتتاكى خاتىرە قىلىپ، ئۇ چاغ نېمە قىلدى بۇلار؟ ئۇنى يازدى ئۆزىنىڭكى نېمىسىدە، مەھجىلىرىدە. ئۆزىنىڭكى سورۇن ۋە ھاكازا بىر نەرسە كەلگەندە ئاشتاق نېمە قىلدى؟ ئۇلار ئەڭ دەرىجىگە يېتىپ ئۇنىڭ ئۈچۈن يازدى. مانا توغرا قىلدىلار ئۇلار يۈز شۇنىڭ بىلەن مۇشتاقچۇ قىلدى. مۇشۇنداق تۇرغۇن ئۇلارچۇ ئۇنى ئاجىز كەلدى. شۇنىڭ بىلەن بۇلار ھە دەپ ئۇنى دەپ باقتى، بۇنى دەپ باقتى. ئايەت، قۇرئاندىن سۈرە بىر قانچە ئەكىپ باقتى. ئەل ھەكىمگە ئوخشىغان، ۋەل ئەسرگە ئوخشىغان، ئەل قارىيەتكە ئوخشىغان ئاشۇنداق بىر سۈرىدە دەپ بىر نەرسە ئەكىپ باقتى. مەسىلەن، ئەل پىلۇ مەل پىلۇ ۋە ما ئەدراكە مەل پىلۇ دېگەندەك ئاشۇنداق بىر گەپنى كەلتۈردى. پىل دېگەن، ئەل پىل. ھە، پىل دېگەن مۇشۇ. مەل پىل. پىل دېگەن نېمىتى؟ نېمە، ھەممە ئادەم بىلىدۇ بۇنى. ئەمما ئەل قارىئەتۇ دەۋاتقان گەپ نېمە؟ ئەل قارىئەتۇ دېگەن گەپ، مانا ئىنسانلارنىڭكى پۈتكۈل ۋۇجۇدىنى، ئاشۇ مېڭىسى روھىيەتى قېقىۋاتىدىغان، قۇلاق كېسىپ ۋايجان جارقىرىۋاتىدىغان بىر ھالەتنى گەپ قىلىۋاتىدۇ. بۇ نېمە؟ قىيامەت. ئۇنىڭ مەنىسى، ئۇنىڭ نېمىسى، ئارقا نېمە؟ پەرقى ئوخشىمايدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدىكى باش سۈرە قاۋۇ ئەلھەمدۇ. سەبئى مۇئەللەقاتنىڭكى باش تەرىپىدىكى شېئىر نېمە؟ ئىمرۇل قەيس دېگەن بىرىنچى قېتىم قويغان قىفا نەبكى فى زىكرا ھەبىبى دېگەن مۇشۇ شېئىر شۇ. ئىككىسى سېلىشتۇرسا ئاسمان زېمىن ئوتتۇرا پەرقى بار. ئەلھەمدۇنىڭ مەزمۇنى قانداق؟ ئۇ قىفا نەبكى بىزىكرا ھەبىبى دەپ ئۇ شەھۋەتپەرەسنىڭ گېپىنى قىلىدۇ. ئەي ئىككى دوستىمىز، سىلەر ما يەردە تۇرۇپ تۇرۇڭلار. بىز بۇ يەردە، مۇشۇ يەردە بىر بۇرۇن بىر دوستىمىز، ئاشىقى، مەشۇقىمىز بارتى. شۇ يەردە مۇنداق مۇنداق ئىشنى قىلغاندا شۇنى ئەسلەپ تۇرۇۋالدى، تۇرۇپ تۇرۇڭلار دېگەن گەپ. بېرىپلا ئايال شەھۋەتنىڭ گېپىنى قىلىدۇ ئەمدى. بۇنىڭكى مەزمۇنى، ماقۇل، ئۇنىڭكى لەپزىسى ئازراق كەلسىمۇ، ئۇنىڭكى مەزمۇنى نەدە، ھايۋانىي نېمە ئۇ؟ مانا ھايۋانىي تۈس ئالغان، ئاشۇنداق شەھۋەتپەرەستىن ئىبارەت بولغان نەرسە قىلىقلىق. قۇرئانى كەرىمدە شۇ ئەلھەمدۇ دېسەك، ئۇنىڭچۇ ئوخشىماقلىق. مانا شۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنى كەلتۈرەلمىگەندىن كېيىن بۇلار مانا ھەرپ بىلەن، مۇشۇنداق سۆز بىلەن قارشى تۇرۇشتىن يۈز ئۆرۈدى. نېمىگە؟ قىلىچ بىلەن مانا كۈرەش قىلىشقا. ھو، گەپ قىلساق، بۇنىڭدا بىر گەپنى كەلتۈرەلمىدۇق. قۇرئانى كەرىم ئۈچ يەردە بار. باشتا نېمە دېدى؟ بىر سۈرىگە ئوخشاش بىر سۈرىنى كەلتۈرۈپ باق دېدى. ئۇنىڭدىن كېيىن نېمە دېدى؟ بىر قانچە ئايەتنى كەلتۈرۈپ باق دېدى. ئۇنىڭدىن كېيىن ئەڭ قىسقا سورىغان بىر سۈرىنى كەلتۈرۈپ باق دېدى. شۇ ھېچنېمىنى كەلتۈرەلمىدى. بىر ئايەت بولسىمۇ كەلتۈرۈپ باقمىدى، ئۇنى كەلتۈرەلمىدى. كەلتۈرەلمىگەندىن كېيىن، مات بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، ھە، دەپ بولمىسا، ئوخشاش ئاشۇنداق چوڭ بولغان، شۇنىڭ ئىچى چوڭ بولغان بىر ئادەم مۇھەممەد ئەلەيھىسسالام. شۇڭا ئاندىن كېيىن بۇ چىدىمىغاندىن كېيىن نېمىگە ئېسىلدى بۇلار؟ قورالغا. قىلىچقا ئېسىلدى. بۇنى ئۆلتۈرىمىز بۇ گۈيلىنى دەپ. يەنى ھازىرقى دۇنيانىڭ نېمىسى شۇ. ما ئىسلام دىنىغا قارىتا بۇلارنىڭ قىلغان ھۇجۇمى، بۇلارنىڭ قىلغان زىيانكەشلىك ۋە ھەرىكەتلىرى پەۋقۇلئاددە جىق. مانا 1000 يىل، 500-600، 1000 يىلدىن ياق شۇنداق قىلىۋاتىدۇ بۇ كۈچ. بولۇپمۇ، مانا 100 يىلدىن ياق ناھايىتى بەك ئېغىر. مانا ھازىرمۇ بەك ئېغىر. مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى، مانا قانداق قىلىپ ئىسلام دىنىدىن چىقىرىپ ياكى ئۇزاقلاشتۇرۇپ، مۇشۇنداق پاسىق ھالەتكە ئەكىرىمىز دەپ قىلىۋاتىدۇ. شۇنداق مەلۇم دەرىجىدە ئۇ نېمە قىلدى؟ ئېرىشتى. يەنە ئاساسىي جەھەتتە نېمە قىلمايۋاتىدۇ؟ ئۇنى ئېرىشەلمەيۋاتىدۇ. يەنە ئاشۇنداق قىلىپ تۇرسىمۇ، يەنە بۇنىڭ ئىچىدە بىر تۈركۈم چىققان، مانا ھەقىقەتپەرۋەر كىشىلەر، مانا ھەقىقەتپەرۋەر كىشىلەرنىڭكى ئۆزى نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇستەھكەم تۇرۇپ، يەنە شۇنىڭ بىلەن بۇ نەرسىنى نېمە قىلدى؟ ئۇ يەردە ئېتىراپچۇ قىلدى. نېمە قىلدى؟ ئېتىراپ قىلىپ، شۇ ھازىرغىچە، يەنى ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى نېمە قىلىپ كېتىپ بارىدۇ ھازىر؟ شۇنى قاراپ شۇ كېتىپ بارىدۇ. شۇ ئىسلام دىنى دەپ، يەنە ئاشۇنداق تۇتۇپ سولاپ، بۇ تېررورىست، ئانداق مۇتەئەسسىپ، بۇ دېگەن جاھىل، بۇ دېگەن نادان، ھېچنېمە ئۇقمايدۇ، بۇ دېگەن ساراڭلار دەپ ئاشۇنداق دېسىمۇ، يەنە بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىزنىڭ يەنە تېخىمۇ كۈندىن كۈنگە كۈچلىنىپ خەلق ئوتتۇرىسىدا، مانا ئۆزى تەرەپتىن بولغان نەچچە ئادەم كۈندە نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىنىڭ ئىچىگە كىرىۋاتىدۇ. بۇ نېمە؟ مانا غەلىبە ئۆزى شۇ. غەلىبىنىڭ ئۆزى شۇ. مانا يۆتكەلمىدى. ئۇلاردىن بولغان ھېچبىر كىشىدىن، كاپىرلاردىن بولغان ھېچبىر كىشىدىن بۇ كەلتۈرۈشنىڭكى، ئاشۇنىڭغا ئوخشايدىغان بىر نەرسە كەلتۈرۈشنىڭكى ئاشۇنداق ئىمكانى تولۇق، بۇ تولۇق ئۇلاردىن بولغان بىر نەرسە مانا كەلتۈردى دېگەن بىر رىۋايەتچۇ يوق. ھېچكىم ئۇنداقچۇ يوق. يوق، يوق. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا، ئۇ نېمە قىلدى ئۇلار؟ ۋوي، قىلدۇق دەپ، ئاشۇ كىتابلارنى يېزىپ، مانا مۇشۇنداق قۇرئانغا ئوخشاش بىر نەرسە ئەكىۋاتتۇق دەيتتى. ئۇنداقچۇ نېمە قىلمىدى ئۇلار؟ ئۇنداق قىلالمىدى. شۇڭا بۇ گەپ شۇنى ئۇقتۇردىكى، جەزمەن ئانداق بولغاندىكىن قۇرئانى كەرىم ئاللانىڭكى دەرگاھىدىنچۇ كېپتۇ دېگەننى نېمە قىلدى؟ ئۇقتۇردى. ۋە بىلىندى، مانا مۇشۇ ئىش بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى مەن پەيغەمبەر دېگەن گېپىنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ رەسمىي راست ئىكەنلىكى نېمە قىلدى؟ ئۇ بىلىندى. رەسمىي راستكەن بۇ، بۇ سادىقكەن بۇ ئادەم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە قىلدى؟ ئۇ بىلىندى. مانا بۇ بىلىنىشى ئىلمىي ئادىي شەكىلدە، ئۇنى ھېچقانداق بىر نەرسە ئېھتىمالدا ئەقلىيدە تەسىر قىلالمايدىغان بىر شەكىلنىڭ ئۆزى بۇنچە بىلىندى. مانا بۇ قالغان ئادەتتە بولۇۋاتقان ئىلىمنىڭكى ئۆزىچۇ مۇشتاقچۇ ئىدى. شۇنىڭ بىلەن ھەممىسى نېمە بولدى؟ مات بولۇپ، ئۇنى ھېچقانداق بىر نەرسە كەلتۈرەلمەي، ھەممە ئادەم زادى مۇھەممەدنىڭ دېگەن گېپى راستكەن، راست پەيغەمبەركەن دەپ مۇشتاقچۇ بولدى. ئەمدى بۇنىڭكى ئىككىنچىسى، جەزمەن مانا مۇھەممەد شۇ نېمىدىن، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن مانا ئادەتنى بۇزىدىغان، ئادەتكە يېتىدىغان، ئادەتنى يوق قىلىدىغان بولۇۋاتقان ئىشنىڭ ئاشۇ تەتۈر بولغان ئاشۇ ئىشلاردىن بىر قانچە يۆتكەلدى. مانا ئۇ قەدرى مۇشتەرەك. يەنى شۇنى يۆتكەن ئادەمنىڭ ئۆزى ئورتاق شەكىلدە بىر قانچە ئادەمنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى چوپ يۆتكەپ چىقىپ كەلدى. كېلىپ قانداق دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى مانا بۇلۇتنى نېمە قىلدى؟ بۇلۇتنىڭ ئۆزى سايىداپ تۇردى دېدى. يەنە بىرسى دەرەخنىڭ ئۆزى گەپ قىلدى دېدى. ئازراق بىر ئادەمنىڭ سۇنىڭ ئۆزى بىر قانچە ئادەمگە، ئازراق بىر يېمەكنىڭ ئۆزى بىر قانچە يۈز ئادەمگە يەتتى دەپ، مۇشۇنداق مانا مۆجىزىنىڭ ئۆزى ناھايىتى جىق. بۇ ناھايىتى جىق ئادەم نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ رىۋايەت قىلدى. يەنى دېمەك، شۇ خىل مۆجىزىنىڭ ئۆزى، مانا مۆجىزىنىڭ ئۆزى مۇتاۋاتىر دەرىجىگە يەتتى دېگەن گەپ. ئۇندىن كېيىن نەچچە تۈرلۈك ئادەمنىڭ ئۆزى ئاشتاق بىر ۋەقەنىڭ ئۆزى، بىر قانچە ئادەمنىڭ ئۆزى ئاشتاق رىۋايەت قىلسا دېسە، ئەمدى بۇ يالغان بولامدۇ؟ ياق، يالغانچۇ بولمايدۇ. لېكىن بۇنىڭكى تەپسىلاتى ھەم يەككە-يېگانە بولسىمۇ، بۇ نېمە؟ جىق خەقنىڭكى ئۆزى بۇنىڭكى نېمە قىلغان، رىۋايەت قىلغان. مەسىلەن، ئەلى رازىياللاھۇ ئەنھۇ باتۇرلۇقى. ئەلى رازىياللاھۇ ئەنھۇ باتۇرلۇقىنىڭ ئۆزىنى بۇ مۇتاۋاتىر دەرىجىسىگە يەتكەن نېمە بۇ؟ بىر ئىش. مۇتاۋاتىر دەرىجىسىگە يەتكەن نېمە ئۇ؟ بىر ئىش. مۇتاۋاتىر دەرىجىسىگە يەتكەن بىر ئىش بولۇپ، بۇ نەرسىنىڭكى ئۆزى مانا نېمە، ئايرىم-ئايرىم ئىنسانلار ئاشۇنداقچۇ نېمە قىلغان؟ مانا رىۋايەت قىلغان. رىۋايەت قىلغاندىن كېيىن بۇنىڭ ئاساسەن مۇتەۋاتىر دەرىجىگە يەتكەن. ھەممە ئادەم ئىشىنىدۇ. شۇنىڭدەك مانا ھاتەمى تائىنىڭكى نېمىگە بېخىللىقى، مەردلىكى دەيدىغان بىر ھاتەمى تائى دەپ بىر ئادەم ئۆتكەن. ئۆتكەندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى ھەر خىل يەككە-يەككە ئادەمنىڭ ئۆزى ناھايىتى جىق رىۋايەت قىلغان. ھەممىسى بۇ كۈنى مانا بۇ مۇتەۋاتىر دەرىجىگە يەتكەن، ھەممە ئادەم بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىشىنىدۇ. بۇ مانا سىيەر كىتابلىرىدا نېمە مەشھۇر. شۇ بار. ۋىلا بىز مۇشۇنداق دەلىل كەلتۈردۇق. ئىككى دانە دەلىلىمىز بار، شۇڭا مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەرچۇ دېدۇق. ئەمدى بەزىدە دەيدۇ، مانا ئەقىل ئىگىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ئىكەنلىككە ئىككى خىل يول بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنىڭغىچۇ مۇشۇنداق، نېمە قىلىدۇ؟ دەلىلچۇ كەلتۈرىدۇ دەيدۇ. ئىككى خىل دەلىل بار دەيدۇ. ئەربابۇل نېمە؟ ئۇسۇل، يەنى ئەربابۇل باسائىر. بەسىرەتلىك ئالىملار. بىر ئەقلى ھوشى جايىدا بولغان ئادەملەر پەيغەمبەر، پەيغەمبەر ئىكەن، ئىككى خىل تەرەپتىن مۇشۇنداق پەيغەمبەرچۇ دەيدۇ. بىرىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەر بولۇشتىكى ئالدىدىكى ئەھۋالى، شۇنىڭدەك دەۋەت قىلغان ۋاقتىدىكى ئىش، دەۋەتتىن كېيىنكى بولغان ئەھۋالى. مانا ئۈچ تەرەپتىن قىلغان ئىشنىڭ ئۆزى، مانا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇتەۋاتىر جەھەتتە شۇنداق نېمە بولدى؟ سابىت بولدى. مانا شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ناھايىتى ياخشى، گۈزەل ئەخلاقى، ھېكمەتلىك ھۆكمى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاشۇ باتۇرلارنىڭ ئۆزىنى مانا ئاشۇ يوق قىلىمەن دەپ ئۆزى ئالدىغا قاراپچۇ مېڭىشى. شۇنىڭدەك مانا بۇلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاللا تائالانىڭكى ئەھۋاللارنىڭ ھەممىسى ساقلاش بىلەن ئۆزى يالغۇز ئۇنىڭكى يېنىغا ھېچقانداق بىر قوۋسا قىلماي مۇشۇنداق تۇرۇشى. مۇشۇنداق تۇرۇشى. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەر قانداق قورقۇنچ ئەھۋال بولغان بولسا، ئۇ يەردە مۇستەھكەمچۇ تۇردى. مەسىلەن، ھۇنەين ئۇرۇشى. بۇ يەردە ساھابىنىڭ ئۆزى ھەممىسى دېگەندەك ئاشتاق بىر مەزگىل، تۇيۇقسىز ئاشتاق كەلگەندىن كېيىن، ئاشتاق، يا ئەتراپ يېيىلىپ ئاشتاق كەتسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە مىدىرماي شۇ قورقۇتقان. ھەي ئەنسارلار، ھەي مۇھاجىرلار، ھەي نېمە، سابىقۇن ئەۋۋەلۇنلار، نەدە سىلەر دەپ. شۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن چېچىلىپ كەتكەن ئادەم بۇ يەردە كەلگەن، ئۇ يەردە قورقمىغان. مانا ئۇ چاغدا بىر ھالەت بىلەنكى ئۇ، ئۇلارنىڭكى ئاداۋىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا تەنە قىلىشىپ ئۆلتۈرۈشكە ناھايىتى نېمىتى، ناھايىتى بەك ھېرىسمەنتى. قانداق بىز سۇيىقەست قىلىپ ئۆلتۈرۈۋاتىمىزكى دەيتتى. شۇنداق تۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە مۇستەھكەم تۇرىدىغان ھەم ئۇچۇ بولمىغان. ئەمدى ئۇ يەردە ئىنساننىڭ ئەقلى جەزمەن جەزم قىلىدۇكى، مۇشۇ ئىشنىڭكى ئۆزى پەيغەمبەرلەرنىڭ غەيرىدە، مانا بىر يا پەيغەمبەردىن باشقا بىر ئادەم بولۇشى ماھال. پەيغەمبەر بولمىسا، بۇنداق ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۈشمەنلىرىگە قىلمىغان ئىش ئەسكىنى قالماي، مانا سۇيىقەستنى ئۆزى ناھايىتى ئۆلتۈرۈۋاتىمىز دەپ، ئەنە مەدىنەگە كەلگەندىن شۇنداق بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يېنىغا ھېچقانداق بىر قوۋسا قويمىغان. قويماي، ئاشۇ ئۆينىڭ ئۆزى شۇنداق كۆرىمىز ئەنە. شۇنداق تام بىلەن ئەڭ ئاددىي بىر ئۆي. ئاشۇنداق تۇرغۇن ئاللا تائالا مانا ئۇ زاتنىڭ ئۆزىنى ۋاللاھۇ يەسىمۇكە مىنەن ناس دېگەن ئايەت چۈشۈرۈپ ئارقىلىق مەن ئاللا سېنى شۇ ساقلايدۇ دەپتى، ئاشۇنداق ھېچقانداق پوچتا كەشتە قويمىدى. ئۇنى قوغدايدىغان كىشىنى قويمىدى. مانا مۇشۇ ئىشنىڭ ئۆزىنى ئويلىساق، پەيغەمبەردىن باشقا ھېچقانداق بىر ئىشتا كۆرۈلمەيدۇ بۇ دەيدۇ. شۇ، شۇ. پەيغەمبەردىن كۆرۈلمەيدۇ. ھەم ئاللا تائالا مانا مۇشۇنداق سۆزلەرنىڭ ئۆزىنى، مانا ئۇ ئاللا تائالا بۆھتان چاپلاۋاتىدۇ دېگەن گەپنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇ چاغدا بىر ئادەمنى ئۆزى جۇغلاپ، شۇنى ئاندىن كېيىن 23 يىل قويامدا ئۇ چاغنىڭ ئۆزىدە. پەيغەمبەر ئەمەس، ئۇ يالغان بولسا، مەن پەيغەمبەرگە يالغانچى بولۇپ قالسا، ئاشۇ يالغان گەپنى قىلىش ئارقىلىق ئاشۇ 23 يىل قىلىپ قويامدۇ؟ ھېچقانداق نېمە قىلماي، ھەممە نەرسە نېمە بولدى ئۇ چاغدا؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دىنى ئالىي بولدى قالغان دىنلارغا. مانا ئۆزىنىڭ دۈشمەننى ئۆزى غەلىبە قىلدى. ئۆزىنىڭكى ئۆلگەندىن كېيىن ئۇ زاتنىڭ ئىش ئىزلىرى داۋاملىشىۋاتىدۇ. بۇ ئىش نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ پەيغەمبەر شۇ دەيدۇ. ئىككىنچىسى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مۇشۇ پەيغەمبەر دېگەن ئىشنىڭكى ئۆزىنى، مانا كىتابمۇ يوق، ھېكمەتمۇ يوق، مانا ئۇ بىر مىللەت خەلقنىڭكى ئوتتۇرىسىدا بۇ ئىشنى نېمە قىلدى؟ ئاشكارا قىلدى. ئۇلار ھېچقانداق بىر كىتابنى ئوقۇيالمايتتى. شۇنداق ھېچقانداق بىر ھېكمەتلىك گەپنىمۇ قىلالمايتتى. ئاشۇنداق بىر ھالەتتە ھايۋاندەك ياشايدىغان بىر مىللەتتى. شۇ خەلقنىڭكى ئوتتۇرىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىشنى نېمە قىلدى؟ ئۇ يەردە مانا چىقتى. شۇ چاغدا ئۇلارغا ئاندىكى كىتاب دېگەن نېمە، ھېكمەت دېگەن نېمە، بۇنىچۇ نېمە قىلدى؟ ئۆگەتتى، بايان قىلدى. ئۇلارغا دىنىي ئەھكامنىڭكى، ئەھكامنى، شەرىئەتلىرىنى ۋە ئېسىل ئەخلاقلارنى نېمە قىلدى؟ ئۆگەتتى. كىچىك بالىنى ئۆگەتكەندەك، ئاتا بالىنى بىر نەرسە ئۆگەتكەندەك، ئاشۇنداق سەبرى قىلىپ نېمە قىلدى؟ ئۆگەتتى. شۇنىڭ بىلەن مانا ئىنسانلارنىڭ ئىچىدە نېمە؟ ئىلمىي ۋە ئەمەلىي ئەخلاقنىڭكى پەزىلەت، ئىلمىي، مانا بۇ يەردىكى ئىلمىي ۋە ئەمەلىي پەزىلەتلەرنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئىچىدە ئەڭ ئىلمىيسى بەك يۇقىرى ۋە ئەخلاقى بەك گۈزەل دېگەن ئىنسانلارنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى كامىل مۇكەممەل ئۇنى يېتىشتۈرۈپ چىقتى. ساھابە، تابىئىنلار ۋە كۈنىمىزدىكى كاتتا نېمە؟ ئالىم، ئۆلىما، مۆمىن مۇسۇلمانلار. شۇنىڭ بىلەن ئادەمنىڭ ئۆزىنى مانا ئىمان ۋە ياخشى ئەمەللەر يورۇتتى. ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى دىنىنىڭ ئۆزىنى قالغان، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن دىننىڭ ئۆزىنى قالغان دىننىڭ ھەممىنىڭ ئۈستىدە چۇ قىلدى. قانداق قىلدى؟ ھەممە يەرنىڭ ئۆزىدە قالغاننى قورقۇپ تۇرىدۇ. ئىسلام دىن مۇشۇنداق ھاكىمىيەتسىز تۇرسىمۇ، قانداق قىلدى؟ كۈنىمىزگە كەلگۈچە نەچچە يۈز ئادەم كۈندە ئىسلام دىنىغا كىرىۋاتىدۇ. بۇ مەنىۋى تەرەپتىن، ھۆججەت تەرەپتىن نېمە ئۇ؟ غەلىبە قىلغانلىق. بۇ شۇ. ئەمدى مۇشۇ مەنادىن باشقا رىسالەت ۋە نۇبۇۋۋەتنىڭكى باشقا مەنىسى يوق. شۇ يوق. ئاندىن كېيىن بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىكى سابىت بولدى ئىككى يول بىلەن. ئايەتتە ئەقىل ئىگىلىرى ئىككى يول بىلەن قىلدى، ئۇنىڭ ئالدىدا ئىككى يول بىلەن بىز ئىككى قىلغان دىل بار، شۇنىڭغا ئاساسەن ئۇ پەيغەمبەر، پەيغەمبەر دەيمىز دېدۇق. دېگەندىن كېيىن بۇ پەيغەمبەر ئىكەنلىكى نېمە بولدى ھازىر؟ بىزگىچە سابىت بولدى. ئەمدى سابىت بولغاندىن كېيىن ئۇنىڭكى كالامى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزى، ئاللانىڭ كالامى ئىكەن، مۇھەممەد ئەلەيھىسسالام چۈشۈپتىكەن دېگەن نېمە قىلدى بۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئۇقتۇردى. مانا بۇ چۈشۈرگەن بۇ كالامنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئاخىرى ئىكەن دېگەننى ئۇقتۇردى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پۈتكۈل ئىنسانىيەتكە ھەممىسىگە نېمە قىپتۇ؟ ئەۋەتىپتۇ دېگەن گەپنى نېمە قىلدى؟ ئۇقتۇردى. قالغان، مانا، خىرىستىيانلاردەك، مەسىلەن، ئىسا، مۇسا ئەلەيھىسسالامدەك مىللەت ئۆزىگە ئايرىپچۇ ئەمەس. ھەر قوم ئۆزىنىڭكى قومىگە نېمە قىلغانتى، ھەر بىر پەيغەمبەر ئىلگىرى زاماندا ئۆزىنىڭكى مىللىتىگە پەيغەمبەر شۇنىڭ خاسچۇ ئەۋەتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ پۈتكۈل ئىنسانىيەتكە نېمە قىلدى؟ ئاللا تائالا پەيغەمبەرچۇ ئەۋەتتى. وما أرسلناك إلا كافة للناس. بىز سېنى پۈتكۈل ئىنسانىيەتنىڭ ھەممىسىگە نېمە قىلدۇق؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق دېدى. بۇ ئەرەبلەرگە خاسچۇ ئەمەس. ئەرەب بولامدۇ، ھىندى بولامدۇ، ئىنگلىز بولامدۇ، ئالمان بولامدۇ، مەيلى ئۇيغۇر بولامدۇ، مەيلى جاۋا مىللىتى بولامدۇ، مەيلى يەرلىك مانا ئۇ نېمە بولامدۇ، مەسىلەن، باشقا قىزىل تەنلىك يەنىدەك بولامدۇ ياكى ياپونلۇق ياكى رۇس بولامدۇ، ھەممىسىگە نېمە؟ ئورتاق پەيغەمبەر. ئەمما ئۇنىڭكى ئالدىدىكى دىندىكىلەرنىڭكى پەيغەمبەر شۇ مىللەتنىڭكى، شۇ قومنىڭ ئۆزىگە نېمىتى؟ مىللەتتى. مۇشۇنداق چۈشىنىپ ئەۋەتتى. تېخى ئىنساننىڭكى ھەممىسى پەيغەمبەر بولۇشتىن باشقا تېخى ئىنسان بىلەن جىننىمۇ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئۈچۈن ئەۋەتتى. ئىنساننىڭ پۈتۈن جىننىمۇ نېمە؟ پەيغەمبەر، پەيغەمبەر. ئەۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئەۋەتتى دېگەندىن كېيىن، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاخىرقى پەيغەمبەركەن دېگەن گەپنى نېمە قىلدۇق؟ ئۇقتۇق. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ئەرەبلەرگە خاس ئەمەسكەن. قانداقكى بەزى ناسارالار مۇشۇنداق دەيتتى. بەزى ناسارالار، يەھۇدىيلار دەيتتى، بۇ ئەرەبنىڭكى پەيغەمبىرى بۇ. بىزگە ئاللا تائالا ئارقىدىن ئۇزاق قالماي ئاخىرقى پەيغەمبەر مەسىھنى ئەۋەتىدۇ. ئۇ بىزنىڭ ئىچىمىزدىن چىقمىغاندىكىن، ئەرەبنىڭ بولغاندىكىن بىز ئۇنىڭغا ئەگەشمەيمىز دەيتتى. بۇنداقچۇ ئەمەس دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى ئەگەر دېيىلىپ قالسا بىر ئادەم تەرەپتىن، مانا ھەدىستە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇھەممەد ئەلەيھىسسالامدىن كېيىن چۈشىدىغۇ. سىز ئەمدى ئەڭ ئاخىرقى پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالام دېدىڭىز. مانا مۇھەممەد ئەلەيھىسسالامدىن كېيىن ئاخىرقى زامان بولغان ۋاقتىدا ئىسا ئەلەيھىسسالام دېگەن بىر پەيغەمبەر كېلىپ قالغۇچە ئاخىر بولىدۇ دېسە دەيمىز بىز. توغرا. ئىسا ئەلەيھىسسالامچۇ كېلىدۇ. لېكىن ئىسا ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىدا پەقەت مانا ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام شەرىئىتىگە ئەگىشىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام شەرىئىتى مەنسۇخ قىلىدۇ. ئەمەلدىن قالدى ئۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسا ئەلەيھىسسالامغا ئۇ ۋاقىتتا ۋەھىي كەلمەيدۇ. ئەھكامنى تىكلەش، ئۆزىنىڭكى تەۋرات، ئىنجىلدىكى بولغان تەۋراتنى تىكلەشمۇ بولمايدۇ. بەلكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەلىپىسى بولىدۇ. بۇنداقچۇ بولىدۇ. ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن ئەندىكى ئەڭ توغرا گەپ، ئىسا ئەلەيھىسسالام ئىنسانلار بىلەن ناماز ئوقۇپ، ئىنسانلارغا ئىمامچى بولىدۇ. ئۇ چاغدا مەھدى دەيدىغان بىر نېمە بار، كىشى بار، ئۇنىڭ ئۈچۈن ئەگىشىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىسا ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەڭ كاتتا كىشى، ئۇنداق بولغاندىكىن، بۇ كاتتا كىشى بولغاندىكىن، بۇ كىشىنىڭكى مانا ئىمام بولۇشقا نېمە، ئۇ ئەڭ لايىق. بۇ گەپچىمۇ توغرا. ئۇنداق بولغاندىكىن، ئىسا ئەلەيھىسسالام كېيىنكى دەۋرگە كېلىشىنىڭ ئۆزى، يەنى ئۆزىنىڭكى شەرىئىتى ئەكەلدى ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام شەرىئەتكە ئەگىشىش ئۈچۈن، نېمە دېسىگە شۇ بويىچە كېلىش ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان نامازنىڭ شەكلىنى ئوقۇشى ئىمام بولۇش ئۈچۈن كېلىدۇ. شۇ ئۈچۈن كېلىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئۇ چاغدا پەيغەمبەر بولۇپ كەلمەيدۇ. ئۇ ئەگىشىپ كېلىدۇ. بىر ئۈممەت بولۇپ. بۇ چۇچۇ. بۇ يەر دېگىنىمىز، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن پەيغەمبەر كەلمەيدۇ دېگەندە، ئاللا تائالا ئۇنى ۋەھىي ئەۋەتىپ، ئۇنداقچۇ كەلمەيدۇ دېگەن گەپ. تۈگىدى ئۇ، دەيدۇ. ۋە جەزمەن بۇ پەيغەمبەرلەرنىڭكى سانى بەزى ھەدىسلەردىچۇ كەلدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق رىۋايەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن پەيغەمبەرلەرنىڭ سانى سورىلىدى، سورالغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام 114 مىڭ پەيغەمبەر دېگەن. يەنە بىر رىۋايەتتە 224 مىڭ دەپتۇ. ئەمما ئەلچىچۇ رەسۇل 113، 114. پەيغەمبەرلەر ئۇنىڭدىن جىق. 114 مىڭ ياكى 224 مىڭ. مۇشۇنداق گەپتۇ. مۇشۇنداق كەلگەن ۋاقتىمىزدا نېمە دەيمىز؟ لېكىن ئەڭ ياخشى بىز ئىمان ئېيتقان ۋاقتىمىزدا، مانا ئۇ يەردە ئاتالغان مۇئەييەن سانغا پەيغەمبەرگە ئىمان ئېيتىشتا سانغا ئىمان ئېيتمايمىز. مانا 224 مىڭ، 114 مىڭ، 313 دېگەن گەپ، بۇنداق ئىمان ئېيتىش توغرىچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا شۇنداق دېگەن. مىنھۇم مەن قەسەسنا ئەلەيك ۋە مىنھۇم مەن لەم نەقسۇس ئەلەيك دېگەن. شۇ پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن ساڭا ھېكايىسى دەپ بەرگەن پەيغەمبەر بار ۋە ھېكايىسى دەپ بەرمىگەن پەيغەمبەر بار دېدى. بۇ يەردە بۇ پەيغەمبەرنىڭكى سانىنى بۇ ئاللا تائالا ئېنىقچۇ دېمىدى. دېمىگەندىكىن ھېلىسى ئاشتاق كەلسىمۇ، بىز ئۇ چاغدا پەيغەمبەرلەرگە ئىمان ئېيتىشتا ھەرگىز مۇئەييەن ساننى دەپ، مانا ئەلچىنىڭ ئۆزى 114 يا 13، مانا، 104 مۇ، 114. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەرلەر 114 مىڭ، 214 مىڭ ياكى دەپ ئۇنداق قارىساق شۇ بولمايدۇ دەيدۇ. ئۇنداق قىلسا بولمايدۇ. ئىمان كەلتۈرمەيدۇ بۇ ئادەم ساننى زىكىر قىلىشتا. ئۇ چاغدا مانا خاتىرجەم بولالمايدۇ. مانا ساننى زىكىر قىلغان ۋاقتىدا شوكى كىرىپ قالغان شۇ ساننىڭ ئىچىگە پەيغەمبەر ئۇلاردىن پەيغەمبەر بولمىغان كىرىپ قالغان ئادەم بولۇشى مۇمكىن. ئەمەلىيەتتە 114 مىڭ، 214 مىڭ دېسەك، ئۇنىڭ جىق بولۇپ قالسا يا ئۇنىڭدىن كەم بولۇپ قالسا، ئۇنىڭدىن پەيغەمبەر بولمىغان ئادەمچۇ كىرىپ قالىدۇ. ئەگەر ئۇنداق دەپ قالسا، ئۇنىڭ جىق بولسا، ئۇ كىرىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنداقچۇ ئىسىمنى مۇئەييەنلەشتۈرمەيمىز. چۈنكى ئەگەر كۆپ ساننىڭ ئۇلارنىڭ سانىسىنى زىكىر قىلىپ قالسا، ئۇ چاغدا پەيغەمبەر بولمىغان ئادەمنى پەيغەمبەر بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ خاتا. ياكى ئۇلاردىن ئۇ پەيغەمبەر بولغان كىشى چىقىپ كېتىپ قالىدۇ. قانداق دېسەك، ئۇلاردىن پەيغەمبەر بولغان كىشى چىقىپ قالىدىكەن، مەسىلەن، 224 مىڭ، ئۇ ياكى 114 مىڭدىن جىق ئىكەن. جىق بولسا، ئۇ چاغدا بىز 214 مىڭ دېسەك، ئۇ چاغدا پەيغەمبەر بولغان ئىشلارنىڭ ئانىڭ ئىچىدىن چىقىپ كېتىپ قالىدۇ. ئۇ كەپ قالىدۇ. ئومۇميۈزلۈك پەيغەمبەر قىلىش بولمايدۇ. ئەگەر بۇ ئۇلارنىڭكى سانى بولغان، سانى ئاز گېپىنى قىلىپ قالساق. يەنى، يەنى دېمەكچى بولغىنى شۇ. خەبىرى ۋاھىد ھەم يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزى خەبىرى ۋاھىد. خەبىرى ۋاھىدنىڭ ئۆزى ئۇنىڭكى، مانا ئۇسۇل پىقھىدا زىكىر قىلغان شەرتنىڭكى ھەممىسى ئۆز ئىچىگە ئالدى. ئالىدىغاندىكى بۇ سەھىھ دەپ ئاشۇنداق مانا نېمە قىلساقمۇ، ئۇنى تەقدىر قىلساقمۇ، ئۇ چاغدا بۇ پەقەت زەننى گۇمان، زەننى پايدا بېرىدۇ. نېمە ئۇ؟ ئۇ ھەدىسنىڭ ئۆزى خەبىرى ۋاھىد. خەبىرى ۋاھىد بولسىمۇ، لېكىن سەھىھ بولۇشنىڭ ئۆزىگە بولغان شەرتنى ھەممىنى ئېلىپ كېلىدۇ دەپ ئاشتاق دېسەكمۇ، ئۇ چاغدا بۇ خەبىرى ۋاھىدنىڭ ئۆزى ئېتىقادىي مەسىلىدە ئۆزى گۇمان قالىدۇ. گۇمان. نېمە گۇمان ئىشى بار؟ ئەمدى ئېتىقادىي بابنىڭ ئۆزىدە گۇمان بولغان نەرسىنى ئېتىقاد قىلىشقا بولمايدۇ. ئۇنى ئېتىبار قىلىش ئېرىشىش يوق. خۇسۇسەن، ۋاقىتتىكى رىۋايەتنىڭ بىرسى ئوخشىمىغان بولسا شۇنداق. ۋە بولىدۇ ئاندىن كېيىن بۇ گەپنىڭكى ئاشۇ تەقەززاسىغا ئاساسەن، مانا ئۇ كىتابنىڭكى زاھىرىغا مۇخالىپەتچىلىك قىلىدىغان ئىشچۇ بولۇپ قالىدۇ. كىتابتا نېمە دېدى؟ سىلەر زەنگە ئەگەشمەڭلار دېدى. إن الظن لا يغني من الحق شيئا. مانا گۇمان دېگەن بۇ ئىلىمدىن ھېچقانداق بىر نەرسە مەنپەئەت قىلالمايدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن نېمە دېدى ئۇ؟ گۇمان نەرسىگە ئەگەشمەڭلار. ئۇنىڭ ئۈچۈن ئەگەشمەڭلار دېدى. ئۇنداق بولغاندىكىن خەبەر ۋاھىدنىڭ ئۆزى، ئەسلى ئۆزى قارىغان ۋاقىت ئۆزىدە خەبەر، يالغۇز. يالغۇز ئادەم، يالغۇز ئادەم دېگەندىكىن بەلكىم بۇنىڭكى ھەم ئىشىنىمىز، ئۇنىڭ ھېچقانداق چاتاق يوق. ئەمما بۇ يالغۇز بولغاندىكىن يا ئۇنتۇلۇپ قالغان بولۇشى، يا بىر ئىش قالغاندىكىن ئۆزگىرىپ قالغان بولۇشى مۇمكىن. بۇ بىر ئېھتىمال گەپ. ئېھتىمال گۇمان قوزغاپ قويىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتە بىز ئېتىقادىي مەسىلىنىڭ ئۈستىدە بۇنداق بىر گەپنى قىلماي، شۇڭا ساننى مۇئەييەنلەشتۈرمەي، نېمە دەپ ئېتىقاد قىلىمىز؟ ئاللا تائالا ئەۋەتكەن پەيغەمبەرنىڭ ھەممىسىگە، رەسۇلنىڭ ھەممىسىگە نېمە قىلىمىز؟ ئىمان ئېيتىمىز، ئەلچىلىرىگە دەيمىز، بۇ ئىش تۈگەيدۇ ئەمدى. سان مۇئەييەن قىلساق بولمايدۇ. ۋاي ھەدىسى مۇنداق قىل دەپ قويساق، ئۇ چاغدا چاتاقچۇ چىقىدۇ. ئەگەر مۇشۇنداق قىلىپ قويساق، ئۇ چاغدا ئەمەلىيەتكە زىت بىر نەرسە شۇ ئېھتىمال كېلىپ قالىدۇ. بۇ ئۇ چاغدا قاۋۇ پەيغەمبەرنىڭكى غەيرىدە بولغان بىر پەيغەمبەرنى ساناپ قېلىش ياكى پەيغەمبەرلەرنىڭ ئىچىدە بولغان بىر پەيغەمبەرنى شۇ سانىماسلىق، بۇنداق ئىش قىلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسىم خاس، ئۆزىنىڭ مەدلۇلىدا ئېھتىمال كەلتۈرمەي نېمىگە؟ بۇ نېمىگە؟ ئۇ دېگەن زىيادە نۇقسانغا. يەنى ھەدىسنىڭ ئۆزىدە 214 مىڭ، 114 مىڭ، 114 يا 13 دېدى. دېگەندىكى بۇ ساننىڭ ئۆزى مۇئەييەن نېمە ئۇ؟ ئاشۇنىڭ ئۆزى دېگەن گەپ. بۇنىڭدا ھەرگىز ئۇنىڭ زىيادە نۇقسانچۇ، ئۇنىڭچۇ، مەسىلەن، بىر ئادەم 10 كوي دېسە، 11 كويمىكى دېگەن گەپ بولامدا؟ بىر ئادەم 10 كوي دېسە، مەسىلەن، توققۇز كويمىكى بۇ گەپ دېگەن گەپ كېلەمدۇ؟ كەلمەيدۇ. كەلمەيدۇ، ھېچقانداق بىر ئېھتىمالى يوق. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبارەن، مەسىلەن، 114 مىڭ يا 214 مىڭ، 24 مىڭ ياكى 113 دەپ، 14 دەپ شۇنداق دېسەك، ئۇ چاغدا، بۇ، ئۇنى قىلىپ قالسام، بەش-10 مىڭ ئېھتىمالى بار، بۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ياكى بەش-10نىڭكى ئۆزىدە چىقىرىۋالسام بولدى دەيدىغان ساننىڭ ئۆزىدە، سان گەپتە ئۆزىدە ئۇنداق گەپ بولمايدۇ دەيدۇ. قانچە دېگەن بولسا شۇنداق بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىمان ئېيتقان ۋاقىت ئۆزىدە جەزمەن مۇئەييەن ھەدىس كېپتۇ دەپ ساننى ئۇنداق قىلماستىن، ئاللا تائالا مېنى ئەۋەتكەن پەيغەمبەر، آمن الرسول بما أنزل إليه من ربه دېگەندەك، مېنى كل آمن بالله دېدى. مېنى ئاللا تائالا ئەۋەتكەن پەيغەمبەر ھەممىسىگە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا ھەممە ئادەم ئىمان ئېيتىدۇ. پەيغەمبەرنىڭ ئوتتۇرىدا لا نفرق بين أحد من رسله. ئۇلارنىڭكى ئوتتۇرىدا ھېچقانداق بىر نەرسە ئايرىپ، ئانىڭ ئىمان ئېيتىمەن، مانىڭ ئۈچۈن دېمەيدۇ. مۇئمىن دېگەن مانداق كىشىلەر دېدى. دېگەندىكىن مۇشۇنىڭغا ئاساسەن بىز ئۇنى مۇئەييەن ساننى دەپ يا 214 مىڭ ياكى 114 مىڭ، ئۇ چاغدا يا يۈز نېمە، 114 يا 13تە دەپ ئۇنداق دېسەكچۇ بولمايدۇ دەيدۇ. نېمە ئۇنىڭ ئۈچۈن بولمايدۇ. بىزنىڭ ئېتىقادىمىز نېمە؟ ئاللا تائالا ئەۋەتكەن ھەر بىر پەيغەمبەرگە ئىمان ئېيتىمىز دەيمىز. شۇڭا بۇ گەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا بۇ تۈگەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.